يىغىلىش لاگېرىدىن ئائىلىسىگە قايتۇرغان بىر ئۇيغۇر ئەرنىڭ ئېچىنىشلىق ھالىتى تەسۋىرلەنگەن بىر ۋىدېئو قەلبلەرنى لەرزىگە سالدى. تۈرك ژۇرنالىست ۋە يازغۇچى مەھمەت ئەلى ئۆنەل بۇنىڭغا يۈرەك قانداق چىدايدۇ نامىدا بىر تىۋىتتېر ئېلان قىلىپ، ئۇيغۇرلار ئۇچراۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى پاش قىلدى. ژۇرنالىست ئۆنەلنىڭ تىۋىتتېردا جازا لاگېرىغا ئېلىپ كېتىلگەن شەرقىي تۈركىستانلىق بىر ئۇيغۇر ئائىلىسىگە تاپشۇرۇپ بېرىلدى. بىر مىللەت 21-ئەسىردە ۋەيران بولۇۋاتىدۇ. دۇنيا پەقەت كۆزىتىۋاتىدۇ. ئىنسانىيەت كۈندىن-كۈنگە كۆپىيىۋاتىدۇ، دېدى. مانا بۇ خىتايدىكى جازا لاگېرىدىن قويۇپ بېرىلگەن ئۇيغۇرنىڭ ئازابلىق ھالىتى. خەلقئارا تەشكىلاتلارنىڭ دوكلاتىغا قارىغاندا، خىتاينىڭ يېقىنقى 6 يىلدا شەرقىي تۈركىستاندا ئاتالمىش كەسپىي تەربىيەلەش نامىدا كەم دېگەندە 8 مىليون ئادەمنى لاگېرغا قامىغانلىقى مەلۇم. خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى كۈن تەرتىپكە كېلىۋاتقان بىر پەيتتە، تۈركىيە جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنىڭ ئامېرىكا ۋەكىلى يۈرتەر ئۆزكان شەرقىي تۈركىستان ئۇيغۇر تۈركلىرى تارىخ، كىملىك ۋە سىياسەت ناملىق دوكلاتىدا ئەنقەرەنىڭ خىتايغا سۈكۈت قىلىۋاتقانلىقىنى تەكىتلىگەن. دوكلاتتا 2009-يىلى ئۈرۈمچىدە ئۇيغۇرلار بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى توقۇنۇشتىن كېيىن، ئەينى ۋاقىتتىكى باش مىنىستىر رەجەپ تايىپ ئەردوغاننىڭ ۋەقەنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تەسۋىرلىگەنلىكى، ئەمما يېقىنقى يىللاردا بۇ سۆزنى يۇمشاتقانلىقى مىساللار بىلەن كۆرسىتىلدى. دوكلاتتا مۇنداق دېيىلدى: 2020-يىلى 6-ئۆكتەبىر، غەرب ئۆلكىلىرىدىن تەشكىل تاپقان 39 دۆلەت بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، يىغىلىش لاگېرلىرىنى تاقاشنى ۋە تۇتقۇنلارنى قويۇپ بېرىشنى تەلەپ قىلدى. لېكىن تۈركىيە بۇ باياناتقا ئىمزا قويمىدى. دوكلاتتا تۈركىيەنىڭ يېقىنقى يىللاردىكى سىياسىتىدە تۈركىيە-خىتاي ئارىسىدىكى ئىقتىسادىي مۇناسىۋەتلەرنىڭ تەسىرىنىڭ چوڭ ئىكەنلىكى تەكىتلەنگەن. دوكلاتتا يەنە شىنجاڭ رايونىنى شەرقىي تۈركىستان دەپ قوبۇل قىلغان ئۇيغۇرلار ئىچىدە ئۇيغۇرلارنىڭ مۇستەقىل بولۇشىنى ئۈمىد قىلىدىغان ئىجتىمائىي ۋە سىياسىي ھەرىكەتلەرنىڭ ئىنتايىن كۈچلۈك ئىكەنلىكى تەكىتلەنگەن. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇيغۇرلارنىڭ خىتاينى شەرقىي تۈركىستاندا نوپۇس قۇرۇلمىسىنى ئۆزگەرتىش، ئۇيغۇرلارنى يوقىتىپ، ئورنىغا خىتايلارنى ئولتۇراقلاشتۇرۇش بىلەن ئەيىبلەيدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكىدا بىر سىنگاپور پۇقراسى خىتايغا ۋاكالىتەن جاسۇسلۇق قىلغانلىقى ئۈچۈن 16 ئايلىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. ئاسىيا خەۋەرلىرى قانىلى تورىنىڭ خەۋەر قىلىشىچە، 39 ياشلىق سىنگاپور پۇقراسى دىكسون يى جۈنۋېي 2014-يىلى، 2019-يىللىرى ئامېرىكىدا قۇرغان سىياسىي مەسلىھەت بېرىش شىركىتى ئارقىلىق مەخپىي ئۇچۇرلارغا ئېرىشەلەيدىغان ئامېرىكا پۇقرالىرىغا خىتاي ئىستىخباراتى ئۈچۈن دوكلات تەييارلىغان دەپ ئەيىبلىگەن. ئۆتكەن يىلى 7-ئۆكتەبىر فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسى تەرىپىدىن سوراق قىلىنغاندىن كېيىن قولغا ئېلىنغان خىتايدا تۇغۇلغان يېئو جىنايىتىنى ئىقرار قىلغانلىقى ۋە تەپتىش مەھكىمىسى بىلەن ھەمكارلاشقانلىقى ئۈچۈن 16 ئايلىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. يېئو ئامېرىكىدا دوكلات تەييارلىغان كىشىلەر ئىچىدە ھاۋا ئارمىيىسىنىڭ F-35 كۈرەشچى ئايروپىلانى تۈرىدە ئىشلەۋاتقان بىر پۇقرانىڭ، ئافغانىستاندا ۋەزىپە ئۆتىگەن بەش بۇرجەكلىك بىنادا ئىشلەيدىغان بىر خادىمنىڭ ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا ئىشلەيدىغان بىر ئەمەلدارنىڭ بارلىقى ئاشكارىلانغان. بېلگىيەدىكى ئىككى چوڭ تېلېگراف شىركىتى ئاپلېسىن ۋە پراكسىمىس بېلگىيەدىكى خۇاۋېي ئىشلەپچىقارغان ئۈسكۈنىلەرنى تەدرىجىي نوكىيا ئۈسكۈنىلىرىگە ئالماشتۇرۇشنى قارار قىلغان. بېلگىيەدىكى ئەڭ چوڭ كۆچمە خەۋەرلىشىش تورى بىلەن تەمىنلىگۈچى پراكسىمىس شىۋېتسىيەنىڭ ئېرىكسون شىركىتى بىلەن ھەمكارلىشىپ، 5G ئالاقە تورىنى قۇرىدىغانلىقىنى بىلدۈرگەن. شىركەت بۇ قارارنى 9-ئۆكتەبىر جۈمە كۈنى بريۇسسېلدا ئېلان قىلغان. مەزكۇر تېلېگراف شىركىتىنىڭ باش دىرېكتورى گېرىت ستاندېرنىڭ بىلدۈرۈشىچە، ئېرىكسون بىلەن ھەمكارلىشىش قارارى شىركەتنىڭ تور ئىستراتېگىيەلىك پىلانىنى يولغا قويۇشتا تاشلىغان مۇھىم بىر قەدىمى ئىكەن. ئەنگلىيە ھۆكۈمىتى بۇ يىل ئىيۇلدا خۇاۋېي شىركىتىنىڭ ئەنگلىيەنىڭ 5G تور قۇرۇلۇشىدىن چىقىرىۋېتىلگەنلىكىنى، ئىلگىرى ئىشلىتىلگەن ئۈسكۈنىلەرنىڭ 2027-يىلغىچە تەدرىجىي ئالماشتۇرىدىغانلىقىنى ئېلان قىلغانىدى. ياپونىيە، خىتاي ۋە شىمالىي كورېيە كۈنسېرى كۈچىيىۋاتقان تەھدىتكە قارشى ئۆز دۆلىتىدىكى F-35 ئۇرۇش ئايروپىلانىنىڭ سانىنى كۆپەيتىش ئارقىلىق مۇداپىئە ئىقتىدارىنى كۈچەيتىشنى قارار قىلغان. ياپونىيە ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ياپونىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى ئامېرىكا بىلەن ئامورى شتاتىدا ئورتاق ئىشلىتىلىدىغان مىساۋادىكى ھاۋا مۇداپىئە بازىسىغا يېڭى F-35A زامانىۋى كۈرەش ئايروپىلانى ئورۇنلاشتۇرۇشنى ئويلاشماقتا. ئىلگىرى توكيو ھۆكۈمىتى F-16 كۈرەش ئايروپىلانىنىڭ ئورنىغا 147 دانە F-35S سېتىۋېلىش پىلانىنى ئېلان قىلغان.